اسلام عليڪم ناظرين آئون آهيان انور علي سولنگي ۽ اوهان ڏسي رهيا آهيو Sindh issues news H D. Sindh issues news H D ۾ اوهان کي ڀليڪار. خبر شامل ڪنداسين نوشهروفيروز کان. سنڌي ثقافتي ڏهاڙي جي موقعي تي سنڌ اشوز نيوز پاران ڊي سي نوشهروفيروز محمد تاشفين عالم کي سنڌ جي سوکڙي ٽوپي اجرڪ پارايو ويو. انهيء موقعي تي سنڌ اشوز نيوز جي C E O Anwar Solangi, Sindh issues news جي نمائندي پرويز چانڊيو ۽ پوري ٽيم جو ڊي سي نوشهروفيروز شڪريو ادا ڪيو ۽ سنڌي ثقافتي ڏهاڙي جي حوالي سان هڪ اهم پيغام ڏنو. پاڪستان ڪي لوگون ڪو سندھ ڪا ڪلچر ڊي مبارڪ سندھ ڪا ايڪ بهت زياده قديمي رچ اور خوبصورت ڪلچر هي جس مين همين پيار محبت اتفاق صبر هر چيز ڪي تلقين هوتي هي اور هم مين اميد ڪرتا هون ڪي همارا پورا ملڪ سنڌي ڪلچر ڪو فالو ڪرتي هوئي ايڪ اڇي قوم مزيد اڇي قوم هم بنين گي اور اس ڪي ساٿ سنڌي نيوز چينل ڪي جو هماري نوشهرو فيروز ڪي ٽيم هي ان ڪا ڀي مين سنڌ ايشوز نيوز ٽي وي ڪي جو هماري ٽيم هي ان ڪا ڀي مين بڙا شڪريه ادا ڪرتا هون ڪي وو همين ڪافي جگهون پي هماري ايشوز ڪو علاقي ڪي ايشوز ڪو هائي لائيٽ ڪرتي هين جس ڪو همين حل ڪرني مين ڪافي مدد ملتي هي بهت بهت شڪريه. هي هيون هن وقت تائين جون اپڊيٽس وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو Sindh issues news H D. هو تنهنجي لوئيء جي، تنهنجي لوئيء جي لڄ رکبي، ڪا مير نه ان تي سهبي، ڪنهن ميري کنئي جي اک جي، سا اک انهيء دم ڪڍبي، جيئي سنڌ جي پڙهبي پسبي، توسان محبت ڪڏهن نه گهٽبي، دم ڏينداسون پر بخشبي، ڀلي صرف.